السلام علیکم و رحمت الله. شوکت محمد با شما هستم و برنامه خبری تحلیلی پیام نیوز را تقدیمتان میکنم. سرخط خبرها: اعتراف قدرت پیمان ملی تاجیکستان یا ترس حکومت از مخالفانش؟ پیمان ملی تاجیکستان را سود عالی کشور اکستریمیستی و تروریستی اعلام کرد. بازپرسی 5 ساعته دختری خزینه‌دار سابق حزب نهضت اسلامی تاجیکستان از طرف پلیس شهر دوشنبه. پیروزی حزب ملیگرا در انتخابات لهستان و تاثیر آن به گریزگان تاجیک. احتمال مهاجران کاری تاجیک می توانند به گرفتن پتنت در روسیه من بعد کار کنند. دادگاه عالی تاجیکستان با یک قرار خود پیمان ملی تاجیکستان اتحاد مخالفین تاجیک را اتحاد تروریستی و اکستریمیستی اعلان کرد. در اعلامیه‌ای که دادگاه عالی نشر کرده است گفته می شود با حلنامه سود عالی جمهوری تاجیکستان از 15 آگوست سال 2019 عریضه پروکورور گنرالی جمهوری تاجیکستان درباره اتحاد تروریستی اکستریمیستی اعتراف نمودن تشکیلات پیمان ملی تاجیکستان، من نمودن فعالیت آن در قلمرو جمهوری، بستن سامانه‌های اینترنتی این تشکیلات و من کردن واردات و پهن اودیوثبت‌ها، ویدیونوارها و ادبیات و ورقه‌های آن به حدود جمهوری تاجیکستان قانع کرده شده است. دادگاه عالی خبر می‌دهد که در نتیجه تشکیلات پیمان ملی تاجیکستان اتحاد تروریستی اکستریمیستی اعتراف کرده شده، فعالیت آن در جمهوری تاجیکستان منع کرده شده است. طبق این قرار همچنین سامانه‌های اینترنتی که به پیمان ملی تاجیکستان، حزب نهضت اسلامی تاجیکستان و دیگر تشکیلات‌های تروریستی اکستریمیستی خدمت می‌کنند بسته شده، واردات و پهن اودیوثبت‌ها، ویدیونوارها، روزنامه و ادبیات و ورقه‌های آن به حدود جمهوری تاجیکستان منع کرده شده است. تیمور ورقی، سخنگوی پیمان ملی تاجیکستان و رهبر دپارتمنت اطلاعاتی این پیمان، در واکنش به این قرار دادگاه عالی به پیام گفت رژیم امامعلی رحمان خود را در جهان شرمنده کرد و دنیا را به خنده درآورد. این نشانه از دست دادن عقل است. رژیم در عمل نشان داد که قرارها در دادگاه عالی چگونه قبول کرده می شوند بدون تفتیشات و شرکت وکیلان. بسیار می‌خواستم بدانم که وکیل دفاع پیمان ملی تاجیکستان در مرافعه کی بود و کدام بندهای آیین‌نامه پیمان یا عملکردهای آن تروریستی خوانده شده‌اند که دعواگر بود و تفتیشات چقدر ادامه کرد. خوب میشد پاسخ این سوالها را جامعه جهانی و مردم تاجیکستان دریافت می‌کردند. Решение Верховного Совета совершенно необоснованно и незаконно. Это нонсенс, абсурд. Руководство и суды Таджикистана лишились разума и даже не заботятся о законности или видимости соблюдения законности принимаемых ими решений. Режим показал, как принимаются решения Верховным судом без следствия, без адвокатов. Было бы очень интересно узнать, кто был адвокатом Национального альянса Таджикистана, какие положения деклараций Национального альянса признаны экстремистскими, террористическими, или какие действия Национального альянса. И кто выступил истцом, и сколько времени шло следствие. Вот это все хорошо бы узнать и мировому сообществу, и всем нам, и гражданам Таджикистана. تیمور ورقی اظهار داشت این قرار همچنین اعتراف قدرت پیمان ملی می باشد. اعتراف اینکه این رژیم از ما و از مردم خودش می هراسد و آماده است همه مردم کشور را تروریستی اعلان کند. هر کسی می خواهد در کشور آزاد، دموکراتی، مدنی، حقوق بنیاد و دنیوی زندگی کند در نظر این رژیم تروریست است. خواستن زندگی سربلندانه از نگاه دادگاه عالی و رژیم جنایت است. Это добровольное признание режимом всего того, что его представители так усиленно отрицали. И на сессии в Женеве, сессии ООН в Женеве в июле этого года, и на конференции ОБСЕ в Варшаве. Режим тем самым признал, что мы были правы, что режим этот является врагом демократии,
является врагом цивилизованного развития, свободы слова. Это также признание силы национального альянса. Признание, что режим нас боится. Боится своего народа. И готов объявить весь народ Таджикистана террористом. Каждого, кто хочет жить в свободной, цивилизованной, демократической, правовой, светской стране, режим объявляет тем самым террористом. Желание жить достойно преступно с точки зрения Верховного суда и режима. رهبر دپارتمنت اطلاعاتی پیمان ملی تاجیکستان همچنین گفت رژیم و دادگاه عالی وظیفه ما را در رسانیدن اهداف صلح‌آمیز، سازنده و مدنی به مردم تاجیکستان و جامعه جهانی باز هم سبکتر کردند. یگانه چیزی که در این کار غمگینمان میکند آن است که کشور را انسان‌های مسخره‌باز، کم سواد و بی‌مسئولیت اداره میکنند و تاجیکستان را در جهان شرمنده کردند و درک نمیکنند که آن را به پرتگاه برده ایستاده‌اند. Верховный суд и режим еще более облегчили нам задачу для доказательства нашей правоты и для донесения нашей мирной, конструктивной, цивилизованной позиции до народа Таджикистана и мирового сообщества. Единственное, что огорчает в этой связи, что страной управляют клоуны, недалекие, безответственные, малограмотные люди, которые не заботятся о том, что они позорят страну и ведут ее в пропасть. پیمان ملی تاجیکستان ماه سپتامبر سال 2018 در شهر ورشو و لهستان تأسیس داده شد. با پیمان 4 سازمانی که عین حال در خارج فعالیت می‌کنند، حزب نهضت اسلامی تاجیکستان، انجمن آزاداندیشان تاجیکستان، جنبش اصلاحات و رشد تاجیکستان و انجمن مهاجران آسیای مرکزی در اروپا شامل می‌باشند. طبق معلومات سودی عالی جمهوری تاجیکستان، پیمان ملی تاجیکستان 18مین تشکیلات یا گروه فعالیتش در کشور منشأ شده میباشد. مقامات پلیس شهر دوشنبه گلبهار عمرova دختر خزینه‌دار سابق حزب نهضت اسلامی تاجیکستان خال محمد عمروف را مجبوراً به اداره اشان برده مدت 5 ساعت بازپرسی کردند. پلیس گلبهار عمرova را درباره والدانش که در آلمان پناهنده اند پرسیده است. گلبهار عمرova 27 سال داشته، صاحب 4 فرزند می باشد. خال محمد عمروی 80 ساله همراه با همسرش پناهندگی آلمان را دریافت کرده است و در این کشور به سر میبرد. او به پیام گفت که دخترش سخت زیر تاثیر فشار پلیس قرار گرفته است و از افشای جزئیات بازپرسی خودداری میکند. اما به گفته او قبلا مقامات به گلبهار عمرova تهدید کرده بودند که در صورت برنگشتن والدانش خود او را به جوابگری خواهند کشید. از وقتی که ما 2016 به همه آلمان آمدگیم، همه که هر ماه آمده او را مقصد که پرسپوس میکرده بودستند. چند سال پاسپورت گرفته مقصد که دیگه ندادنش، همه تا حالی را این همه دین روزی بازار ده مقصد که با آمدیان گرفتیان بردیانش یک 5 ساعت گویا که در داشتگاه پرسپوس کردیان. خیلی فقط همه پرسیدیان که مقصد انا پدر مادر دادمای پیر مقصد چیکار میکنن، بگوشون بیاین فلان کسان، یا که نمره تلفنشون بده ما زنگشون بزنیم. همه گپا قطعی مقصد 4-5 ساعت منش کردن همونجا. همه کودکی مایده داشته قطعش برده، انا بسیار تهدید سختش کردن. هر بار مقصد هم فقط به خوبی مصلحت میکردن و صحبت میکردن. این بار دیگه در خیالم که دیگه نفرا بدیان تهدید سختش کردن. مثلا که انا نمرای اوچتا بته ما مثلا کشون گاب زنیم سراکش دادیان که تو بگه اگر نیاری مقصد که بسیار تهدیدی بیزه بش کردن. مثلا خونه کلیتر میکنیم گفتیم دیگه. این همی راستش بسیار زیق شدیم. مقامات تاجیکستان برای تاثیرگذاری بالای مخالفانشان همیشه از فشار بالای خانواده های آنها در کشور کار میگیرند. این فشارها باعث به بیماری های عصب، قلب و فشار بلند خون گشتن چند نفر از اعضای خانواده مخالفین گشته است.
از جمله در نامه کمیته شهروندی نجات گروگانها و زندانیان سیاسی تاجیکستان با امبودسمن کشور که روز شنبه رسانه‌ای شد گفته می شود برادر بزرگ رئیس این کمیته بابایف سعید احمد در نتیجه فشار زیاد روانی مقامات به بیماری فشار خون و دیابت قند مبتلا شده است. قبلا چند فعال و مخالف تاجیک از جمله محمود جان فیض رحمانوف مسئول روابط خارجی پیمان ملی تاجیکستان، باباجان قیمزاد سخنگوی حزب نهضت اسلامی تاجیکستان، حمیرا بختیار روزنامه‌نگار، شرف الدین گدایف رهبر جنبش اصلاحات و رشد تاجیکستان و غیره گفته بودند نزدیکانشان بر اثر فشارهای مقامات امنیتی و انتظامی مبتلای بیماری شده‌اند. چند نفر دیگر از جمله مادران فعالان سیاسی همچنین جنت الله کامل، عبدالصمد عبدالستاروف و سلیمان دولتوف بر اثر این فشارها جان خود را از دست داده بودند. محافظه‌کاران ملی‌گرای لهستان با پیروزی در انتخابات پارلمانی روز یکشنبه اکثریت کرسی خود در پارلمان این کشور را صاحب شدند. نتیجه های اولیه که رسانه‌ای شده است نشان می‌دهد که حزب قانون و عدالت 49.3% رأی را به دست آورده است. به این ترتیب محافظه‌کاران ملتگرا 239 کرسی از 460 کرسی پارلمان آینده را در اختیار خواهند داشت. از سوی دیگر قدرتمندترین حزب مخالف دولت کنونی لهستان که ائتلاف مدنی نام دارد با 27.4% رأی در جایگاه دوم قرار گرفته است. به این ترتیب این ائتلاف صاحب 131 کرسی در پارلمان آینده خواهد شد. انتظار می رود که حزب قانون و عدالت به رهبری یاروسلاو کاچینسکی با کسب اکثریت مطلق در پارلمان برنامه خود برای اصلاحات دستگاه قضایی، نهادهای فرهنگی و بخش بانکی و انرژی لهستان را پیگیری کند. حزب چپ لهستان در انتخابات پارلمانی روز یکشنبه موفق شد با کسب حد نصاب لازم بار دیگر پس از 4 سال بیرون شدن از پارلمان در کرسی‌های پارلمان جا پیدا کند. راستگرایان افراطی با گرایش ضد ساختار نیز توانستند 13 کرسی را در پارلمان به دست آورند. کمیسیون انتخاباتی لهستان اعلام کرده است که در انتخابات پارلمانی روز یکشنبه لهستان 61.1% انتخاب کنندگان شرکت کرده اند. محمد جان سفرزاده رهبر سازمان مکالمه اوراسیا که در لهستان به سر میبرد در پاسخ به سؤال پیام که قوی‌تر شدن حزب قانون و عدالت، محافظه‌کاران ملی‌گرای لهستان و پیروز شدن آن در انتخابات چه تأثیری به مهاجران تاجیک دارد گفت این حزب با سیاست‌های ملت‌گرایانه و شعارهای ضد مهاجرت سال 2015 با 37% آواز انتخاب کنندگان روی کار آمد. اما در این 5 سال بیش از 17,000 مسلمان را به لهستان راه داد و از جمله بیش از 3,000 تاجیکستانی وارد این کشور شدند، چون در کشورهای دموکراتی هیچ حزب نمیتواند خلاف نظام موجود عمل کند. و این بیشتر از اینکه مهاجران را نگران کند خود مردم لهستان را نگران کرده است، چون حزب حاکم در صدد تغییر قانون اساسی و قوانین دادگاهی است و نگرانی مخالفین از این است که اینها میخواهند دادگاه‌های مستقل و دادستان‌های مستقل و قاضی‌های مستقل را از بین ببرند. بیشتر آنها را نگران کرده است. اما تاثیرش بالای مهاجرین تاجیک به نظر من بالاخره لهستان جزء اتحادیه اروپا هست و برنامه برای برآمدن از اتحادیه اروپا ندارد. بنابراین قوانین کلی اتحادیه اروپا، عهدنامه‌ها و پیمان‌هایی که امضا کرده است را رعایت خواهد کرد و تأثیری چندان بالای مهاجرین تاجیک یا پناهجویان تاجیک نخواهد داشت. البته یک تندنسی دیگر هم هست در لهستان که اینها میگن ما ضد پناهنده ها هستیم نه ضد مهاجرین. اگر کسی کارگری مهاجری باشه میگن مرحمت کار کند چون نیاز به نیروی کاری ارزان دارند. وزارت مالیه روسیه عاید به دادن حقوق اندازبندی طلباتی را پیشنهاد کرده است که اگر این طلبات جاری شود مهاجران از سپاریدن پتنت پولی خلاص می شوند و با سپاریدن انداز مثل شهروندان تهجایی قانونی کار می کنند. این در نوبت خود برای جلب خارجیان بیشتر به روسیه و حل مشکلات نارسایی قوه کاری شرایط فراهم می آورد.
در این باره و چند خبر و رویدادهای دیگر همکارم صفیه واحدова گزارش می‌دهد. оид ба додани ҳуқуқи андозбандӣ ба даромади касбии шахсони воқеӣ ки шаҳрвандони кишварҳои узви иттиҳоди давлатҳои мустақил мебошанд аммо ба ҳайати иттиҳоди иқтисодии авроосиё шомил нестанд озмоиш гузаронида мешавад. дар ин бора нашрияи известия хабар дода навиштааст ки ин пешниҳод аз ҷониби вазорати молияи русия сурат гирифтааст. агар тағйирот пазируфта шавад ба ҷуз украина аз тартиботи махсуси андозбандӣ сокинони тоҷикистону ӯзбекистон ва озарбойҷону молдова низ метавонанд истифода кунанд. агар ин тартибот ҷорӣ шавад муҳоҷирон аз супоридани патент пулӣ халос мешаванд ва бо супоридани андоз мисли шаҳрвандони таҳҷоӣ қонунӣ кор мекунанд. ин дар навбати худ барои ҷалби хориҷиёни бештар ба русия ва ҳалли мушкилоти норасоии қувваи корӣ шароит фароҳам меорад. илова бар ин ҳар як шаҳрванди русия ки дар як сол то 2.4 миллион рубл даромад дораду ба хизматгузории пулакӣ машғул аст ва кормандони кироя надорад метавонад худро ба сифати шахсӣ машғул ба кори мустақилона сабти ном карда зимни кор бо дигарон аз рӯи меъёри 4% ва бо ширкатҳо 6% андоз пардозад. феълан ба ҷуз русиягиҳо сокинони кишварҳои узви иттиҳоди иқтисодии авроосиё шахсони ба кори мустақилона машғул шуморида мешаванд. шаҳрвандони кишварҳои дигар бояд патент ё раводиди корӣ ва иҷозатнома барои кор дошта бошанд. нерӯҳои давлатии Сурия дастур гирифтанд озми минтақае шаванд ки дар он ҷо амалиёти низомии Туркия идома дорад. манобеи расмӣ дар Сурия амалиёти Туркияро таҷовуз бар марзҳои давлатии худ номиданд. ҳамзамон аз оғози гуфтугӯҳо миёни намояндагони ҳукумат ва нерӯҳои демократии Сурия гурӯҳҳои мусаллаҳи курд хабар дода мешавад. ба иттилои Reuters гуфтугӯҳо дар пойгоҳи низомии Хмеймим дар Латақия ки аз сӯи русҳо идора мешавад ҷараён доранд. дар бораи ҷузъиёти гуфтугӯҳо хабар дода намешавад. хабарнигори CNN ки дар маҳалли задухӯрдҳо қарор дорад аз ташаннуҷи якбораи вазъ иттилоъ медиҳад. ба иттилои BBC вазири дифои иёлоти муттаҳидаи амрико Марк Эспер гуфт эҳтимол дорад Туркия амалиёти худро густардатар кунад. бино ба навиштаи BBC амалиёти низомии Туркия зидди гурӯҳҳои мусаллаҳи курд равона шудааст ки дар мубориза зидди созмони террористии давлати исломӣ ҳампаймони асосии иёлоти муттаҳидаи амрико буданд. ба гуфтаи Эспер мумкин аст курдҳо аз Сурия ва Русия дархости кӯмак кунанд ва бинобар ин Вашингтон аз онҳо ҳимоят нахоҳад кард. ба ҳисоби Созмони Милали Муттаҳид дар пайи оғози амалиёти низомии Туркия дар Сурия беш аз 130,000 одам хонаҳои худро тарк карданд. Созмони Милали Муттаҳид ҳушдор медиҳад ки шумори гурезаҳо афзоиш хоҳад ёфт. муҳаммад Шариф Наҷмиддинов куштигири тоҷик дар чемпионати ҷаҳон оид ба самбо миёни наврасону ҷавонон ки рӯзҳои 11 то 13 октябр дар шаҳри Тошканд доир гардид дар вазни то 74 кило қаҳрамони ҷаҳон шуд. дар қувваозмоии финалӣ ӯ самбочии Русия Егор Сухопоровро мағлуб кард. тавре дафтари матбуоти Кумитаи Миллии Олимпии Тоҷикистон хабар медиҳад дар ин чемпионат 370 варзишгар аз 28 кишвари ҷаҳон ширкат варзиданд. тибқи манбаи хабар дастаи мунтахаби Тоҷикистон дар ҳайати 16 нафар 9 наврас ва 7 ҷавон бо роҳбарии мураббӣ Садриддин Обидов дар ин мусобиқа иштирок карда ба гирифтани 6 нишон, 1 медали тилло, 2 нуқра, 3 биринҷӣ даст ёфтанд. миёни ҷавонон ҳамчунин Аминҷон Холов дар вазни то 48 килограмм ва Сомон Сангов то 52 килограмм ба гирифтани медалҳои нуқра мушарраф шуданд. медалҳои биринҷиро варзишгарони тоҷик миёни наврасон Бузургмеҳр Исоев дар вазни то 60 килограмм, Субҳиддин Халилзода дар вазни то 70 килограмм ва Муҳаммадҷон Одинаев дар вазни то 87 килограмм ба даст оварданд. اینجا برنامه امروزی ما به نهایت خود رسید. مطلب و تحلیل های دیگری ما را در پایگاه پیام.net پیگیری کنید. هر خبر و رویداد را شاهد شدید لطفاً به رقم 49 15 16 46 15 947 توسط پیام رسان های واتساپ، وایبر، ایمو یا تلگرام فرستید. لطفاً مشتری شدن به کانال یوتیوبی ما، پخش توگمه معقول شد، پخش توگمه زنگوله فراموش نشود. این به شما امکان می‌دهد که برابر نشر نوارهای ما در یوتیوب شما در حال باخبر شوید. الله مهربان حفظتان کند. خیر تا روز دیگر.